بول شو آفتاب رب العالمین کرم بیا یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم. اگر تھی یہ پز کت کرو دلس مز جی پہ اگر عمل حج گھن تر کر اللہ تعالیٰ پانے سن بی بوزو بشارت یم تھی سیات آسن گناہ آسن باقی چیز ات کرو اللہ تعالیٰ سرسی معاف مگر شرط چھو اگر پز کت دنیا کس ہر کن معاملس اندر خاص کر نکاح سن بی کیا فرماوا وَمَنْ يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا. يُصْبَتْ بَفْبُقْ خُدَايَ سُرُسُولَ صَلُّ اللَّهُ عَلَيْهِ وَسَلَّمَ. چاہے گرس اندر چھو یا گری نبر چاہے لکن اندر چھو یا خلوت اسندر اگر خدا تو رسول پنن مولا زون یہ کیسا کیم فرمو تحت پیٹ کرن عمل رب فرماوان فقد فاز فوزا عظیما سوئی گو کامیاب سوئی گو رستگار سوئی گو ات منزل مقصود اس یم خدای رسول اس بروٹ کنی ساری تسلیم خام کو یہ نکاح اس اخ مقدس رشت ات گئی تم روایات تم خرافات بدت کے لکھا یہ مقدس رشت کو رکھ الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ويهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اما بعد فان خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الامور محدثاتها وكل محدثه بدعه وكل بدعه ضلاله وكل دلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما.
صدق الله العظيم. اللهم اجعل القرآن العظيم ربيع قلوبنا ونور أبصارنا وجلاء أحزاننا وشفاء صدورنا وذهاب همومنا وغمومنا. اللهم اغفر لكافة المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات، إنك غافر الذنوب والخطايا، برحمتك يا أرحم الراحمين. تعریف حمد ثنا شکر سپاس خالق کائنات مالک مختار کل تمام عالمن ہن تدبیر کرن وہ ذات ذوالجلال حضرت اللہ جل ذکرہ جل شانہ اللہ تعالیٰ سنجو بے حد بے شمار تعریفوں پر یت پر وقار پر رونق محفل اندر بالخصوص حاضرین ہن خاطر بالعموم تمام مسلمانان عالم بے شمار درود رحمت بر ذات اقدس اطہر حضرت پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم. وقت چیر کیا اہم چیز یم زن ضروری چھن خطر تم کرو بیان. آئے کریم کریم تلاوت اخائے کریمہ چھو سورہ آل عمران دیم آئے کریمہ چھو سورۃ النساء تریم آئے کریمہ چھو سورۃ الاحزاب. اللہ تعالی بیان کران یا ایھا الذین آمنوا اتقوا اللہ. اے تیمو لوکو یمو پس کرو اللہ تعالیٰ سندس وحدانیت حضرت پیغمبر کریم سندس رسالت اتقوا اللہ کھوچو تا ذات حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون کھوچو تا ذات یو تہ تمس کھوچن حق. امیک مطلب کیا گو کھوچن حق اللہ تعالی سنجس وحدانیتس انیو ایمان شرک و بدعت کفر و فساد اترو یک طرف. ولا تموتن الا وان مسلمون بیلی یم دنیا تو یہ دنیا ترائے روح گسی جسم نش الگ تہذ کوشش گچ آسن بہر حال کہ تھی گسو ایمان کس حالتس اندر یم دنیا نیر یہ سرخ روئی یہ کامیابی اس انسان آخری وقتس پہ یہ دنیا ترویت اللہ رب العزت سندس دربارس اندر حاضر سپد تمش ام پت کامیابی کامیابی. لہذا اس جوانی تہد جاؤ حشمت وتھن بہن پھیرن تھورن یعنی غفلتس من ترائے موتس چھن کہن تہ وقت مقرر موت اچانک یوان. لہذا گل یم دنیا سفر کریو آخرتس کن
تمہِ وقتہٕ گژھِ آسُن تُہنٛدِس دِلس اندر ایمان و اسلام، کیٛازِ بوٚڑ بدنصیٖب چھُ سُہ شخص ییٚمہِ وُمرِ ایمانس رٲچھ کٔر پننِس دِلس منٛز، مگر ٲخری وقت گوٚوُس پھوریوس نہٕ امہِ وقتہٕ کلمہٕ، سُہ چھُ سدہا افسوس اللہ تعالیٰ رٔچھنس نِش. دوٚیِم آیہِ کریٖما چھُ سورت النساء، اتھ چھِ ونان سورت النساء اوے موٗدُم کہِ اتھ منٛز چھِ مستوٗراتن ہِنٛدۍ احکام اللہ تعالیٰ ہن بیان کٔرمٕتۍ، اور اتھ منٛز چھُ اللہ تعالیٰ فرماوان پننٮ۪ن بندن سُہ گۄڈنیُک نِکاح یُس اللہ تعالیٰ سٕنٛدِس حضوٗرس اندر سپدیو، سون جدِ امجد حضرت آدم علیہ الصلات و تسلیم، سٲنۍ والدہ محترمہ حضرت حوا علیہ الصلات و تسلیم، یہِ چھُ گۄڈنیُک نِکاح رب الکریم کران بیان. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة. يذكر الله تعالى أن عالم نكنس كافرس نكنس مؤمنس ربن كور استعمال ناس يلي الله تعالى ناس فرماي اتنو چھُ ہر کانٛہہ مسلم تہِ تہٕ غیر مسلم، کیٛازِ مرنس چھُنہٕ کٕہٕنۍ تہِ اِنکار کران، سُہ چاہے مُسلمان ٲسِنۍ یا غٲر مُسلم، موت چھِ اکھ اٹل حقیٖقت. یا ایها الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحده. الکو مذہب یک طرف تھٲوِو، تس پنٛنِس تس ذاتس کھوٗژِو، تقوا تھٲیِو دِلس منٛز یُس تُہُنٛد رۄب چھُ اور تمام عالمُک رۄب چھُ. الَّذِي خَلَقَكُم مِّن نَّفْسٍ وَاحِدَةٍ، ییٚمۍ تُہۍ پٲدٕ کٔرِو أکسٕے نفسس نِش، سُہ گوٚو سون جدِ امجد حضرت آدم علیہ الصلات والتسلیم. وَخَلَقَ مِنْهَا زَوْجَهَا وَبَثَّ مِنْهُمَا رِجَالًا كَثِيرًا وَنِسَاءً. بیٚیہِ کوٚرُن أمِس نِش أمۍ سُنٛد جوڑٕ پٲٹھۍ، جوڑٕ گوٚو کٲشِر پٲٹھۍ جورٕ، گوٚو اللہ رب العزتن کوٚر ییٚمہِ کایناتُک شروٗع أکِس جوڑٕ سۭتۍ. یہِ آیے کریٖما چھِ اَسہِ اِشارٕ دِوان مرد چھُ تیٖتِس کالَس کُن زوٚن ییٖتِس کالَس نہٕ اللہ تعالیٰ تٔمِس شریٖکے حیات رفیٖقے غم سوزِ، مستوٗرات چھِ تیٖتِس کالَس کُنہِ وقت ورٲے ییٖتِس کالَس تٔمِس سَتر پَرِ اللہ رب العزت سوزِس ڈٮ۪کہٕ، کیٛازِ یہِ چھُ دۄشوٕنی خٲطرٕ باعث سکوٗن. ییٚلہِ اللہ رب العزتن سون جدِ امجد پٲدٕ کوٚر، امہِ پتہٕ کٔڑٕن أمسٕے نِش تٔمۍ سُنٛد جورٕ سٲنۍ والدہ محترمہ تہٕ سپدیو نِکاح. یہِ چھُ دُنیاہُک گۄڈنیُک سُہ نِکاح یتھ اللہ تعالیٰ اوس پانہٕ حٲضِر. امی نِکٲح برکت، وَبَثَّ مِنْهُمَا رِجَالًا كَثِيرًا وَنِسَاءً. یِتھُے نِکاح سَپدیو اللہ تعالیٰ ہن دیُت حضرت حوا علیہ الصلات والتسلیمس اولاد، یِمے اولاد پھہلٲے رب العالمیٖنن سٲرسٕے زٔمیٖنس اندر، مردو زۄن پیٖرو جوان، رِجالن کثیٖرن ونِسا، بے شُمار مرد تہٕ مستوٗرات. وَاتَّقُوا اللَّهَ الَّذِي تَسَاءَلُونَ بِهِ وَالْأَرْحَامَ.
امہ حقیقت لجو تہ پتہ لہذا کرو تقوی چرج تھا دلس مز تھو تقوا تساتس کھوچو یم سند واسط دی اکھ اکس پن حق چھو منگا خاص کری نکاح والارحام بے یلی رشت کرو پت روزو محتار یعنی رشت ژٹو اللہ تعالیٰ اس نش بدترین گناہ رشت کرت پت ژٹو ارحام ونان رشت دار بی پف ماس مام یم تہ زن رشت دار یمن متعلق رب العالمین بیان ہس تو ہوش کرزو امی رشت کرزو احترام امی رشت کرزو پاس لحاظ زنیو تو یاد تھی رب العزت تہ پہ نظر گزر یہ تھی کران چھو دہس یا رات اخ حرکت چھن تمس نش پوشی سہ وچھان کیا چھو تھی کران ام پت اللہ تعالیٰ فرماوا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ بیئی کر ربن خطاب مومن اے تمو لوکو یمو اللہ تعالیٰ سندس وحدانیتس ایمان پنن معبود برحق زون بے انک تم سندن رسولن ایمان بے یہ کینسا تم فرمو قرآن مقدس زندر تخت انک سرس ایمان تو تصدیق کرو اور سید سید کرخ تخت ایمان اس تقاض مطابق عمل کونو قونا سدیدا اگر کت کرو سو کرو پرس سدید ونان تک کت یمک ظاہر تو بدین آ کن خاص کر نکاح سندر یہ تہ دلس مز آیت مہرس پہ کان ظلم کر مگر زبان سو ونان سہ گو نولی سدی کی گاش آو ربن اون گاش کہ بروٹ اس نکاح کاغدن پہ آسان تھان اللہ تعالیٰ ہن دس تم بدت نش نجات یہ ہندو رس پتہ یمن دون درین پانہ ون اختلاف اس گسان پتہ اس ونان مہر گو لڑکی مگر تھان دتم واپس یہ اس تم ظلم کران یہ اس تم جنگ کران خدا اس رسول صلی اللہ علیہ وسلم اللہ رب العزت سندی احسان سی گو تھانس یہ دراو امی نکاح کاغد مزن اللہ تعالیٰ ہندن پنن بندن توفیق کی مہر سو اس مقرر کر خدا تو رسول صلی اللہ علیہ وسلم رب العزت کران بیان یلی نکاس مز مہر دی مہر دی جب دل چ خوشی سان یعنی چیٹ زانی دی اچھن ہرگز رب العالمین پسند کران اللہ تعالیٰ کران بیان اگر تھی قول سجید کرو یہ دلس پہ آو تی آئی پہ یہ مومن سن علام یہ اندر تی نبر خاص کر نکاح کس بارس کور دی اخلاص سان امس کور پتہ آسان یہ پن گر ترا امس آسان اکس ماحول اندر پتہ سب مگر بوقت نکاح گھس آسن دون درین قول سجید اخلاص گھس آسن اور تی اخلاص گھس آسن یور ات نکاح سے برکت انشاءاللہ رب کرام بیان اگر تو زندگی ہندس ہر شعبس اندر کریو قول سجید کھرا کھرا بولو کہاں لگی لپٹین یہ دلس اندر آسو تی آسو زی پیٹ رب العالمین کرام بیان یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم امی سیتن یسی قولی سجید کریو تی
زی پیٹھ پوز دلس مز پوز اگر تہ عمل حج گھن تر کر اللہ تعالی پانے سو مگر نیت گھن اگر کان انسان مشید آس امس تگ نماز پر امس بہ دبی ٹھے تگان نماز پر امس اگر ربس سی دل امس حج نماز رب دیوان اجر اگر امس دل آس ربس سی ونان قولی ظاہر رب کران بیان اگر قولی سدید کرو نکاحس مز نکاح علاوہ تو پوز ونو تم سی گھس نا تہ نقصان آز تان یہ زانہ تہ آمت ون وچن کہ کہ ون ووز پت کیا گو تمس نقصان پزس نقصان پوز آفتاب رب العالمین کران بیان یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم اگر تہ یہ پز کت کرو دلس مز ایزے پہ اگر عمل حج گھن تر کر اللہ تعالی پانے سو بی بوزو بشارت یم تہ سیات آسن گناہ آسن باقی چیز ات کرو اللہ تعالی سرسی معاف مگر شرط چھو اگر پز کت دنیا کس ہر کنہ معاملس اندر خاص کر نکاحس بی کیا فرماوان وَمَنْ يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا یُسْبَتْ بَفْبُتْ خُدَایَسُ رَسُولَ صَلُّ اللَّهُ عَلَيْهِ چاہے گرس اندر چھو یا گری نبر چاہے لکن اندر چھو یا خلوت اسندر اگر خدا تو رسول پنن مولا زون یہ کیا ساتھ ان فرمو تت پٹ کرن عمل رب فرماوان فقد فاز فوزا عظیما سوئی گو کامیاب سوئی گو رستگار سوئی گو ات منزل مقصود اس یم خدا اس رسول اس برونٹ کنی ساری تسلیم خام کو یہ نکاح اس اخ مقدس رشت ات گئی تم روایات تم خرافات بدت کے لکھا یہ مقدس رشت کور پاما تو اللہ تعالیٰ ہن کریم ترین آئے کریم اندر سوری خلاص بیان بے جائے فرمون ہن لباس لکم انتم لباس لہن اے میانیو بندو خاندار چھ شوب خاندار نس خاندار نس شوب خاندار اس رب العالمین قربان ایم چھ پانو اکھ چھن لباس مطلب گو ہر کانہ مرد چھ تیتس کالس اریان ایتس کالس تمس اللہ تعالیٰ نکو لباس والی ہر کانہ مستورات چھ تیتس کالس اریان ایتس کالس امس رب العالمین نکو لباس والی فرمو حضرت نبی رحمت صلی اللہ علیہ وسلم یا معشر الشباب اے میانیو امت کیا نوجوانو من استطاع منکم الباء اگر تہی طاقت نکو فوراً کریو نکاح فإنہو اغض للبشر یہ نکاح بہنائی تہندین اچھن پہ پہر حیا کیا جا حیا دار اس حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم وَأَقَضُ لِلْبَسَرْ وَأَحْسَنُ لِلْفَرْجِ یسی نکاح چھو یسی نصف ایمان اس چھر زانان یہ خاندر کھیل تماش فرمو رحمت وید پیغمبر یسی نصف ایمان ام سید گسنے واری ہم اصلحا ام سید گسی برکت اگر بے روزگار آسک روب سوزی روزگار مگر خلوصی نیت گچی آس وَمَن لَمْ يَسْتَطِعْ فَعَلَيْهِمُ الصَّوْمُ اگر نہ کانسی طاقت چھنکو سو تھوین تیتس کالس روز گو معاشرس اندر معاشر صحیح تھون خاطر کو رب العالمین پنس پیغمبر ذریعہ سن اعلان کہ روزدار روزائی نوجوان بی کر جاؤ فوراً نکاح وقتس پہ یہ اور روزا پت گھ گیر تو گرفتار تو ورفتار اللہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم خدا تو رسول ام نش ناراض رب العالمین کم بیان
الدنيا كلها متاع. فرمو حضرت نبی رحمتو باسن درویشی ہچنانی گفند گارن مزروزیو دنیا ترائیو نکاح کریو اللہ تعالیٰ منگیو اولاد حلال زینیو یہ چھو عباد ان سلیم پدروزیو گارن تو گفن مز بنیو درویش اچھونو خدا رسول خوش صلی اللہ علیہ وسلم مگر مومن اس فرمون جان خطر تو میں بہترین دنیا اس مزا نعمت المرأة الصالحة اگر اللہ تعالیٰ ہن با اخلاق خاندانی سوزنے کیا جی گر پھلے تو پھولی تمیس رب العالمین کنیت نکہست برکت بے تمام تمن نکہن برکت یم کس گوری مل گبر مل پانوان انجام چی دیو بے اس فرمو تن کہو المرأة دنیا ربا فرمو حضرت نبی رحمت صلی اللہ علیہ وسلم اکیس گبر مالس گسی لالش کنسی کوری مالس ہن چورو چیزو لی مالی ها گبر مالس آسی رای ایت میلی مال دہیں جایدار یہ تی بانی خان درک سابا ولی جمالی ها یا تاش امسون حسن جمال یا جن فریب تو سب دی مرس ولی حسبی ہے یا تاش بڑی سبب سنسکور گئی ترے ولی دینی ہے یا تاش امیس خدای است رسول سن پاس لہا سوم و صلاة پابندی بچ فرمو رحمت ویل پیغمبر صلی اللہ علیہ وسلم اگر سی میں مشور ہے تراو دنیا تیتی دین دے مال دیتی جائیداد دیتی حسب نسب دی تراوجی کیا از کی حسب نسب سکر انکار حضرت نبی رحمت صلی اللہ علیہ وسلم تیل کی حض کر با کرن سوئی بچی اختیار یو سے اخلاف کی زیور اس کی ایسی مالا مار سجوئی سگو یو سے صوب صلاة شفا بنداش تات گرس مجی نور تو برکت یتمز اللہ تعالی یمن دن جورس تھائی رب العزت کرن سان تمام گنہن مغفرت بے کرن تمام کوری مالن ستر ہمزن معاشر سندر ان کے سباہی تو بربادی اللہ تعالی رچن اشتم نشن اور اللہ تعالی کرن پنس دربار سندر سونی تس ذکر قبول بے بنوین نکاح با برکت طرفین دین اخلاص ربنا تقبل منا انك انت السميع العليم واخر دعوانا ان الحمد لله رب العالمين